اسين پکي پرديسيڙا تون گهڙي گهڙي مت ڏيک. اسين پکي پرديسيڙا تون گهڙي گهڙي مت ڏيک. اڏڻ وارا اڏي جاسين لکيو هيرا لال رو ليک. سائين مانجا سهرا ٿر ري سدان هئا ڪمپير روپچند ڪمار. خوبصورت شاعري پروگرام ۾ شامل ڪرتو هلان. جيڪو لکي موڪليئي دليار موڙ کان هيرا لال ڀيماڻي. اوهان لکيو ايڇ ايم جان ري پچاران. ادا هيرا لال ڀيماڻي اوهان لکيو اي. او مٺا مور ماڻهو. او مٺا مور ماڻهو اوهان سان اسان را روح را رشتا ڳنڍل ائين. هيڪي ٻيجي سوا هڪ پل به ڪونه سرتي. ايڏي دل لڳل هتي. اها ڏيان مين تون منا حد کان وڌ ڀاتو. ۽ تنهن ۾ کان واعدا وچن به ڪريا هتا. ته سڄي عمر تيسان ساٿ نڀائيس. تنا ڇڏي ائون ڪڏهن به ڪونهي جائون. او سر را سائين، هيرا لال ڀيماڻي ائون صرف تانجو آن. تو دل وڏي ڪر. بس ڙي يار هون تانجي ڪوڙا وعدان تي اعتبار ڪري ٻيٺو. پر تانجي دل ۾ دغا ٿي. مين تيکان سچو پيار ڪيو هتو تنهن ميکان ڪوڙو پيار ڪري ميسان نيٺ جدائي ڪري هليو گيو. ها جانيڙا تون نيٺ بيوفا ٿي بدلجي هليو گيو. دنيا ري چوڻ تي صفا منهن مٽي هليو گيو. جاء ٻيجاري ٻاهيان رو تون هار ٿيو. ۽ مينا ڪو به خبر ڪونه پئي ته تون نيٺ بيوفا ٿي جائيس. تون ڀلي ڇڏي جا مينا، تون ڀلي ڇڏي جا مينا هون روئي وقت گذاريس. تون ڀلي وساري ڇڏ دل پٿر ري ڌاري ڇڏ. پر يار ياد رک جنهن ماڻهوء لا تون ڇڏي ٿو جائين، اهو مطلب را ماڻهو نيٺ تنا رولي هليا جاسين. تون روئي روئي حال وڃائيس. تون سڄي دنيا ڀلي ڦري گهمي جو. تنا هيرا لال جهڙو ماڻهو ڪٿي به ڪونهي ملي. آباد.